apa mataraja au pandilo iluntro pandilo wa isa spanzile katina kati iluntro na apa mbesh to kwaonyo apa nrani to kwaonyo sei washila inshallah ko maana na kunywa kazi ifanyeza kwa na kunywa sababu kana kasa ka mashkiro na kuona maana zaidi kwa na kuona mashallah chiko me kila chintu kina mwanzo kina mwisho na chintu cha madamu zati ufanyo ba sempere huwa chinakunguka tu nguli na hia kabi mujitu alhamdulillah isa bja penda isu kwa shukura wantu kazi wafanyi zomu ataina linakura hadya nabi wasiratahu wa hakaya sihab wasiratahu wa hakaya sihab ataina ufudan ila almasjidi صغارا كبارا لكي نهتدي فزدنا إلهي هدى وتقى وحبا وشوقا إلى أحمد سنحيا جميعا بظل القلم سنرقى به لأعالي القمم نعيد لأمتنا مجدها ونرفعها فوق كل الأمم أتينا وفودا إلى المسجد صغارا كبارا لكي نهتدي فزدنا إلهي هدى وتقى وحبا وشوقا إلى أحمد أتينا نصلي بسم الله الحمد لله ثم الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم أولا ما تشى مجير سبحانه وتعالى شكل مشيزون راني نومباي نا تشغرغريلوش فانزو سحالي كواسي تشناكوكا الحمد لله وماتيش مجير سبحانه وتعالى ناشكالينتي مسكيتي واسدي وبغداد صلوا جما قبل مزمتاتو ام مزمني والكوت فنزلون كلي الحمد لله وانتو واتشغرغري له وشكرا ان شاء الله تعالى وسيدي له مسكيتي نا مجيرنا وسايدا نايشكالينتي نامامول يا مسكيتي نغودي يا مسكيتي نا امام يا مسكيتي واتتشكو حاضري تشيكو ان شاء الله تعالى تينا صولح فونغا كازي كات ليلو مونتي وارخميسي تاريخ ميزي بيلي ميزي وكندرا 2021 ان شاء الله na awaje watomelo chitakuwa dhukura maina yao insha Allah wa taala na awaje watomelo ndio kudhukura maina yao watahadira kumera pesa zao na ije yao kwao na kichisuala ta insha Allah wa taala liana ni madamusi kula jawabu histulkira insha Allah na isa maina takubigo ama takudhukuro al ustad Muhammad Said Qulatain hafidhahu Allah insha Allah ndiye takichibigita kijibigilo maina makesto kwa somela fata na dua wantu au inshallah bismillahir rahmanir rahim alhamdulillahi rabbil alamin wassalatu wassalamu ala mabuthi rahmatil alamin sayidina nabina muhammadin sallallahu alaihi wasallam amma ba'd jisacho mari nambilo mashallah chiko me kila chintu kina mwanzo kina mwisho na chintu cha madamu zati ufanyo ba sempere huwa chinapunguka tu nguli na hia kabili mujudu alhamdulillah isipe japenda isu kwa shukura wantu kazi wafanyizo misikiti wadadhaleto inkasto hupungo jabu mape lakini so problema ni chintu cha wadadhaleto kharadata wari yao shita kwa sumiradua na isa nakpenda kudhukura maina na chuamin riwele maina ntakadira kusuala te jemamuli na sheikhi mojudu khambiri ya khifanyi khinambi magudi ya misikiti mana si suo kwa ni gudi ya misikiti ni gudi ya misikiti wataichi wakowa wasichi okowa chwele shahidi ni shahidi ya duniani hata kiyama ya sichiro kono kwa chino kwa da na isaka sani maina Abu Bakar Jelani Habib tomedo lal 50 FF tomedo lal 50 Baghdad Barai tomedo lal 150 Umu Nasir tomedo lal 100 Columbus Ohio dolar 100 Lul Nur Sheikh Haramain dolar 200 Mun Abdulqadir Haji dolar 100 Faiza wakili Faiza Abbi Sheikh Jelani dolar 100 Hassan Jenga dolar 100 Abdi Malik Fatima Imran dolar 150 Skandar Sharif Skandar Sharif Ahmed dolar 270 Farhia Safia Marian na dolar 100 Aisha Kaholan dolar 100 Khadija Said
عمر دولار 300، فاطمة مدامني دولار 200، فاطمة محمد حبيب دولار 800، دولار 800، خير تبازي دولار 200، جيلاني حدادي دولار 100، أم يوسف نايك أيوتا دولار 100، منامك أهل خير دولار 100، إيشا شيخ حسين دولار 100، مكي أهل خير دولار 75، حاوى إبراهيم دولار 500، مكي أهل خير دولار 100، أبا سيتي كينيا دولار 100، زهرة أبو سيد دولار 600، أو نأجو تميرو وذكر لابا نأجو نذكروا ما داموا لي ولا تخدير كرودا وجوان رول قسم مليلو إن شاء الله نا نخبلامي كلوا نسلخ في من تخبلامي كل أبا سلخ في ستيرا إيه يعني شيشون جواب يا خيري نجواب يا خيري سبب ما داموا تومي صلى الله عليه وسلم أختي ولكونا نا أهليش كدوناو عادي تكملوا سوارات لكن أختي تومي مجرب تومي معني وامر نعرف وامر بالعرف وانا المنكر عملاني واصبر على ما صابك امر زيما ربا منكر السوارة تقصيب سبب وانتو وطاو هونركو ونحن جمع خير السما مليلو او جنا كوا سايدو هو نكوا شاكيشا او جنا كوا نزوا هو نكوا شاكيشا نعاد يا بن آدم ايو نسوك زوفو نحكوذو صراحة نراها نايسا اجي مثلا ينجيلو معنى ما بنا وانتو تميلو چينتو نانتو شيشيلو خلب زنفانيو وصافي إنا سامحنا نوا سامحنا نوا نيو سورة سباب الدنيا يا سيكو الدنيا على خزانة وانتو اوانا كونوتي نوازيرة كفيلي لأبا سيمامينا جابو اي وانتو نيو ينجي واكو لكي سيشكر لسيمامينا نايو يا سيج اشبتو كميني چنا يويرا چي سوارتي ليلي ناني كلا چينتو جباخير ذاتي بسلوا وانتو وانتو ناوني تي منزيما وسلوا كفوندا إسا تينا شخصالة إلا چكت لفاتحة بعدك تسمو دعاء مزلبي تكابو سو إن شاء الله تشيكو أبا أكو بابا ويسو منزاوة أبا نور محمد مينة كون رحمبه سو نسريدي شيخ عمر محمد أمين شيخ كابو كتب شيخ أبو دين شيخ دين عمر شريف ويتو إمامو ني سو سيد رفاي شناكي ليوشا إن شاء الله حتى أبو نعمل سو كلاوة ننكرو دياتينا شيخ عمر النمبيري ني وانا دمو شخالتي كاسك منوشتنا فيلين كترتيب خن اشوا سباب صوره خن اشنا نوا مجيتو بم خن اش زي ابليس باك ابليس كاناي خلكو مصامولوني والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته ان شاء الله ايها الاحبه اي رسول خنونيا ساي فنيزا اس الحمد لله فلله الحمد والنعمه تكون وزلبيتو نا فنيزا جيسي ابا ولكو يوازي منتي واجيما اتسلاوان رو ايوا اتخذ بينك نندو وارو لين شدر كلانتا كايوا لكن اس الحمد لله واتشوا مجيرو سي جسي ويلو اتكلانتو كامبولا تخدر كانتو كايوا تخدر كانتو الحمد لله تشمر لي تشحبا شبتي كل شبتو الحمد لله وشكرا انت تؤمني يا واش فنيريزو سين نكون ان كلا نستكان ري واليكو نخش تخن ليت الفيديو ذك دالات ان شاء الله سي نما هلا زديلا مسكيتي فنزواسي كون ابن زماي ولكم جينتو على بربشيرو سي ifanza wasi muskiti mashaallah na mnango suyu apa itila nti petra ka banyani ifanza mataraja pandelo ilu kasani munti wajima ispitwa ka oko wanra kilo kilo wantu na kilo wantu na so barabara habamoi ni kraha ifanza ka apa su itila mnango pia inshallah wa taala apa si inafunguloa istakhinonya na ilu sawa yiko mashaallah mzee chingireni jina kiingira inshallah apa rewali ko mataraja ise weri mataraja lakini سي مسكيتي بلواسي يبلو ما شاء الله نكونا وكلا سي كونا ابير متراجي يبلو ما شاء الله اشتقنون نراني زماي ما شاء الله بسيفنيزا مترجا هيكوالي مو اولا ابي ولكونتين تي مسكيتي بناني لكن اي سيبلنتيا مسكيتي يبلو نفاندروا نكونا سي شباندر ابا تكونا كينجيلا كينجيلا ابا ان شاء الله تشينجيلا ابا سي ما شاء الله محلا بريز اشتقي نونيا ابا مترجا او باندلو ايلونترو باندلو ايش بانزلي كاتينا كاتي ايلونترو نا ابا مبش تكو اونيا ابا نران اش تكو اونيو سي واشيلا ان شاء الله وانا كونا ناسي نا ابا سي منغو ويتيلا يفنيز ركواليكو ابا نزما يجسي لكن اسا ايويلو ان شاء الله خنونيا لازم اكونا ليس الخبر كالمعاينه متومي اديلو صلى الله عليه وسلم وانا نكونا كما تو ينو ان شاء الله اجي فنيزا دادالي فنيزا جهدي فنيزا
مسكيت إن زمان حواليكوا جسي أبا زمان حواليكوا لكن إساسي ولا لمنا إلي ولا ما شاء الله ما شاء الله تبارك الله سي أبا ناوي مخزينة يا مسكيتي أمام تانا ومسكيتي فنيزة سي انت خادم جامد يعني كده سي ما شاء الله نكونا كما تيينو سي أبا نكونا تانا سوي فنيزة مسكيتي زموزا مسكيتي تخدر فلو أبا مسكيتي حيوانا أي متانا مغروفانو با إيهي مجين تو بلو أنتي با مالكو بيكوا مجان بيشترو با مالكو بيكوا مسحافو بيشترو مالكو بيكوا تركواناو إساي بترم تانا الحمد لله ما تشوى مجيتو نمكو ما تشواني كاددالينو نفسازينو نفكرينو سي أجريكا مويتاق بطوا ما شاء الله سي نكونا وكالا انتي وأني كنت وأني ما شاء الله نكونا وكالا متانون ركواليكو إسا تفنيزا ما شاء الله تبارك الله سي إن شاء الله بورتي إيه ما شاء الله تبارك الله سي يكوزو بس ما شاء الله ندو كاميرمان أثناء جاكوا يكون راشا أبا ناوي فنزا تشولو يفنزا إلو يباشيلا تشولو تشمو يكساني باشيلا تشولو بسبب وانرو مريدي واكو سوكاري ولنينجي مرادي ولنينجي ناو مستواجيما هو ساعاني ساعان تاتو نكميرو مسكتيني حتى ساعة ستة وقادري وشكوا تشولو هو ركشكينا متراجا بسبب جيسيو تشولو فنزا أبا تشولو إن شاء الله سيشي أبا نتشولو ناتشو سي نوا اونيتو واي فانزا تشولو ايلو سي ان شاء الله ما باسين ما هلا ابو شتا فنيا محل تو دو وقت زينتو زويري كنا رجا جي سي ان شاء الله ابا سي ناو مترجا انجلو ان راني بندرو ايلو ناو شتا خنون ان شاء الله نكونا وكلا ما شاء الله ما شاء الله مجد نخنزيد لنا ناني تو كل متميرو تلو مسكتيني تاي كوباها تشاكي والله تاي كوباها تيلي كاكا اكوني مجيتو لكن سي تشي ايواني akoni ya madamu hutiloa katika telefononi ama bingini lakini akoni ya mujitu subhana wa ta'ala ndiyo mkulu ushindro sina kuona inshallah hapa nao ni mataraja mingine tapanda ilu nao tapando ilu ntro chidanga cha pili tapando chidanga cha kara shpanda takingila hapo chidanga chingine si chini hapa si mashallah alustad dina kishfungulo mnango inshallah mashallah tabarakallah ما شاء الله نكونا منانكم بيا سينا فنغلوا تكوا عليكم نانكو نما ايتو يتنبيلا كسبب يا مصلحة يا مسكيتي مصلحة يا جماعة إلى انغليلا إن شاء الله سي نكونا كما تيون مزيل هاي فالتفضل انكي لأس اشتكينجيا تشتكينجيا مامو هاي انجيلا إن شاء الله سي لم نايلي مسكيتي فانيزا كونا كما تيونو إن شاء الله سينكونا تكينجلا أبا تكينجلو تكينجلا أبا بس كوابي نخسالا كأبا بلا بحكي لكيلا وانرو نأيوا شرعاني كاكوا شرع أيتو هي خيري سالا ياجيما ينكينين رو وانرو كيلوا كيلوا أما بيتوا بيتوا إلياو بسبب جيسيو إلا نغاليلا مسلحة يا مسكيتي نا مسلحة يا وانرو شعبي تمولم نانغو كأبا كوابي نكينجلا أبا ونكي ساليلا سي نانغو كاندرا ولكو أكو ولكو دو نيوما نانغو كاندرا nango wakanda ni uyu suyu nakuona kama tu yini chosaki nonya nango ifunzira ka oko nango wakanda ni uyu habamoi chikila kila wantu chikilo lakini isa ifanyiza maslaha na shar'a na awi tsawi na kuafiko lamna ili shfanyizo alhamdulillah na wantu wonte wafurahile haya mzee nakukabilani tena isa ndimtu nakuodo wallahi mele Sheikh Omar yaaye maana yuko dhero ni jawabu yiko maana nakunyua kazi ifanyiza kwa anna kunyua sababu kana kasa ka mashkiro na kuona maana zaidi kwa ana na kuona na e maana leo munti munti on the short tiro ka pesa ze kar ka maana miskiti baitullah tiro maana ka dunia ne ba maana mujir tamzidira na kesho akhira maana ifungwe yiko na aba je maana wa tomero mujir tun andika thabu zao mujir tu maana na wa pafia wona ubledi zao mujir na pafia ubaki nao wengine nao na kazi upungulo nao mujir tu maana na hanunisha na wata kalbini nao kazi sero demetere kwao nao wanatomora chentro wa alaikum salam wa rahmatullahi wa barakatuh ma sha Allah chana khilata hata ka pa imam nao kodi kwa somela dua wanru haye insha Allah si imam us fasahile chana kulawa hata ka apa insha Allah wa taala chana khilete la video yo rasmi yo sawa insha Allah chana khilawa hata ka apa insha Allah chana khilata la khairi tena
دعاء وان رو تميلو سملو دعاء شريف جدي المصطفى تكي سملو نكون امام ويتو مسكيت ان شاء الله دعاء دي تكي سملو ان شاء الله اهل البيت فليتفضل امام ان شاء الله. الحمد لله ثنا ولله الصلاة والسلام على رسول الله. اللهم لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا قضيته، ولا مريضا إلا شفيته، ولا مريضا إلا شفيته، ولا مريضا إلا شفيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها ويسرتها برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وصلى على نبينا محمد.